ካብ ህዝብና ብህዝቢ ናይ ህዝቢ ብህዝቢ ድልድል ቃና ታሪኽ ናይ ንሽቶ ዓቢ ኤሪሳት ኤሪሳት ድምፂ ውፁዓት ድምፂ ዕቡሳት ቀዳም 28 መጋቢት 2020 ኣብ ከተማ ኑርንበርግ ጀርመን ካብ ዝርከብ ስቱድዮ መስትያት ቤትና ዕዙዝ ሰላምታ ናይ ብፃሕኩም ክቡራት ተኸታተልትና ከመይ ትኾኑ ኮቪድ-19 ዝተሰምየ ሓድሽ ቫይረስ ንዓለምና ኣብ ከቢድ ውጥረት ሸሚምዋ ኣብ ዘለወሉ እዋን እቲ ሓደገኛ ቫይረስ ኣብ ሃገርና እውን ኣትዩ ሰባት ለኺፉ ብምህላው ኣብ መላእ ዓለም ዝርከቡ ኤርትራውያን ብሓልዮት ስድራ ቤቶም ከብዶም ክሓቕፉ ኮይኖም ኣለው ንሕና እውን እዚ ጉዳይ ርዝነቱ ተዓዚብና ንሎሚ ኣብዚ ዛዕባ ሓደ መደብ ሰሪሕና ናባኹም ከነብፅሖ ሰዓቱ ኣኺድሎ ክሳብ ብፍፃመ መደብና ኣሰኒዩና ሰናይ ምክትታል ብቴድሮስ ኣድሓኖም ዝምራሕ ናይ ሕቡራት ሃገራት ናይ ጥዕና ውድብ ካብቶም ነዚ ሓድሽ ቫይረስ ብቐሊሉ ክንከላኸለሉ ዘኽእሉና መንገድታት ኣእዳውካ ደጋጊምካ ምሕፃብ ኣፍካን ኣፍንጫኻን ብማስክ ምሽፋን ኣብ ገዛ ኮፍ ምባል ሕማም ኣብ ዝስምዓካ ነፍስኻ ምግላል ወይ ምውሻብ እቲ ቫይረስ ኣብ ዝመፃሉ ነፍስኻ ደልዲሉ ክፀንሕ መታን ኣቐዲምካ ነፍስኻ ካሃንፁ ዝኽእሉ ዝተፈላለዩ ማእዛ ዘለዎም ምግብታት ምምጋብን እዮም ክብል ተሓቢርና ኣሎ እዚ መምርሕታት እዚ ንምትግባሩ ምናልባት ኣብ ምዕቡል ዓለም ኣዝዩ ቀሊል ክኸውን ይኽእል እዩ ኣብ ሃገርና ግን ዘይሕሰብ እዩ ኣብ ኤርትራ ወዲ ሰብ ብዘሎ ሕፅረት ማይ እናሳ ኣእዳዊ ክሕፀብ ኣይክእልን እዩ ኣብ ዝበዝሓ ቤተሰብ ኤርትራ ምልእቲ ስድራ ብሓንቲ ኩባያ እያ ማይ ትሰቲ ስለዚ ነዚ ሕማም ንምክልኻል ክብል ኣእዳዊ ክሕፀብ ድሌት እኳ እንተሃለዎ መንግስቲ ክቕርበሉ ስለ ዘይክእል ግን ክፍፅሞ ኣይክእልን እዩ ከሎ ገይና ናይ ቫይታሚን ሲ ዝኣመሰሉ ንሕማም ክከላኸሉ ዝኽእሉ ዓይነታት ፍሩታታት ምምጋብ እውን ኣብ ኤርትራ ንዝነብር ህዝቢ ሕልሚ እዩ መብዛሕትኡ ሰብ ኣብ ድኽነት ስለ ዝነብር ብኸመይ ከብዱ ይዕንግል እምበር ዓይነታት ምግቢ ክመርፅ ዝኽእል ኣይኮነን ካብ ገዛ ኣይትውፃእ ዝብል ምኽሪ እውን ኣሎ እዚ እውን ነቲ ካብ ኢዱ ናብ ኣፉ ዝኾነ ህዝብና ንባዕሉን ንደቁን ሰሪሑ ገዛ ኽራዩ ክኸፍልን ከብዱ ክመልእን እንተኾይኑ ግድን መዓልታዊ ንግዳም ወፂኡ ድራር ዕለቱ ሓሰው ክብል ኣለዎ ካብ ቫይረስ ንምክልኻል ኣፍንጭኡን ኣፉን ዝሽፍን ማስክ ካብ ዕዳጋ ገዚኡ ከይጥቀም በዚ ሎሚ ኣይኮነን ኣብ ኤርትራ ኣብ ዝማዕበለ ሃገራት እኳ ዋሕዲ ስለ ዘሎ ብቐሊሉ ዝርከብ ነገር ኣይኮነን ሕማም ኣብ ዘጋጥም ናብ ጥቕኡ ዝርከብ ኣብያተ ሕክምና ከይዱ ከይምርመር ድሮ ነተን ዓይኒ ህዝቢ ዝነበራ ክሊኒካት ኣቐዲሙ ዓፂወን እዩ ኣብ ኤርትራ ሎሚ ብብዝሒ ቆልዑን ኣረጋውያንን እዮም ተሪፎም ዘለው እዚ ቫይረስ ከዓ ኣብ ቆልዑ ደኣ ቁርቢ ሓይሽ እምበር ብዕድመ ንዝሸምገሉስ ንሕስያ ይብሉን ኮሮና ቫይረስ ንሳምቡ ኣብ ዘጥቃዓሉ ሕሙማት ብህፁፅ ናይ መተንፈሲ ማሽን የድልዮም እዩ እዚ ማለት 20 ሕሙማት እንተለው 20 መተንፈሲ 2000 እንተኾይኖም 2000 ክንዱ ዓቕሚ እንተዘየለ ኸዓ ሰባት ብቐሊሉ ክመቱ ይኽእሉ ዓቕሚ ሚኒስትሪ ጥዕናን ሓካይም ኤርትራን ከዓ ኩልና ከም እንፈልጦ መሳርሒ ድሩት ሓካይም ከዓ ውሑዳት እዮም እዚ ለበዳ ዝምበኣር ኣብ ከም ኤርትራ ዝኣመሰለ ሃገራት ብፍፁም እዩ ክኣቱ ዘይብሉ ስርዓት ህግደፍ ዓቕሙ ፈሊጡ ከሎ ጌና እዩ ኣህጉራዊ ምዕረፎ ነፈርቲ ኤርትራ ክዓፆ ነይርዎ ሕጂ ግን ስርዓት ህግደፍ እቲ ሕማም ምስ ኣተወ ዝኾነ ምስ ኮነ ላዕልን ታሕትን ይብል ከም ዘሎ ይነግረና ኣሎ እቲ ደቂ ሰባት ክሳብ 2 ሜትሮ ተረሓሒቖም ክንቀሳቐሱ ኣለዎም ዝብል ኣማራፂ እውን ኣብ ሃገርና ዝሰርሕ ኣይመስልን ከመይሲ ናብራ ህዝብና ተኣኪብካ እዩ ክፈናተት ዝኽእሎ ብዝሒ ኣውቶቡሳትን ታክስታትን የብሉን መንእስያት ኣብ መዓስከር ሳዋ ብሕብረት ተፀፋፂፎም እዮም ዝነብሩ እሱራት እውን ከምኡ ስለዚ ብኩሉ መለክዒታት ንኮሮና ቫይረስ ንምክልኻል ኣብ ኤርትራ ከቢድ እዩ ዝኸውን
بزي كازي سرعة تقدف نهزبي أقدمو بيت كريستياناتن مساجدين كيدوم كيتسليو كالكيلو كوان تهلوه هزبنا عقن كساب لو بقدام كم كأدمو عبيت كريستياناتن مساجدين تأكيبو حيمانة تاوي سرعتو يقبر كم زلو ترقاقي تسلو بفلاي اوانو اوان تقم اربعا كم مخانو هزبي عبا بيت كريستيان كساب ساعات كلتا دحر قطري وعلالو بدحرزوون نزح ما مخنيات بمقبار هزب تأكيبو مهلا لا يقبرالو سرعة تقدف زوصر سبكم تقن زاكيت يلن قلة قلة سبات لومي عب إرترا سلامتا كي تهبوم أقداو كان تخلي إخيوم سلام ببابلنا كابزون فرح حدي خان نابولو يباج أولكا عبزو قداي هزبوون كنكف زلووي كورونا فيروس لاكس إيكونن نسخا نسخي من إسي كوينكم كتسعروا ولا انتخالكم أبوخم عبايكم حتنخم أبحقكم حجر حمام زلوهم أحواتكم عرختكم كتساوروا أي كؤلنين سلازي نسل خالقوتي لناون تنقاقاتات كنقبر على الناي إيرترا عدل أخوينو نهزبا زخوون منقستي أي تعدلتن سلازي إتاخن قبرا النخيل بعلنا نحد حدنا قيلة مقباري إزل بداو حمام زي حانساب سورن تسريدو كتبكو تعطرو أزي خبيدي دحار إذن إحنا بربرس لنبلع هاجر ناون مقاتس لزخونات إذا فيروس أيك أتلنا نيوز بالزربة دحر ورأي إذا فيروس نزخون عليت تقوتها نعد مخلي بمعرزة حدقن حمامي كاب كل خاب كله كاب تنابز أوان بسنكي أفلا ماك قفر أوزنا برنت إنك أتات بزي مقبارن حجي أبزخف أدرجة ولي أنزل له هاجرات كن مهاري قبقى النائي ساتلايت تلفزيون إيريسات هرقا جيز أتو خمزلا أبدوباو كفلي إيرتران أب كباب عسب ونون إذا فيروس تقلقي للي سرعة قداف كساب حجي نايشدشت لخفات إذا فيروس ترحقوا نهزبي حبيرون تحلوه إتوشت أوي قدنا قن كالك خوون كمزخ إليز قمت أبز حالفة مدبنا سرعة قداف بيت تمهرتاتن معرفو نفرتن كعطوه خمزلوه حبيرنا نيرنا إذي حجي كوون كوين الله معسكر سوان أسرات تتفهات إفهم عبر إسر إسي تدوغينا ملوز اللو سفراون كتقر اللووز باللايقن جنا أقلبو عرخة بنزلو بازي حمام لومي بعلم درجة لعلي فرق مليون تلخي فما اللو كباب عسران أربعة تنشيح زموتو كخونون كلو عب إيطاليا عب حدا معال تترح كبابي دارق حدا شحسب بازي فيروس هو تمسيقنا ما اللو حبرات منقسات أمريكا نتشاينان إيطاليان بمحلاف كاب هزبا لعلى حدا مئتي شح تلخيفة مالو هاقرات سبانيان جرمنن إيرانن كابتن أزيو لعل لبدا زقات أمن هاقرات كوينن هالوه مرحي جرمن نهزب جرمن بزر آيوم التحببار لحرم مسكانا حجوون كساب عسرا ميازيا عقلي جيرو كتصمم تمحسين هالله إذا خمزي لنكرلو قدم منستر عباي بريطانيا تمالي بيت فيروس كمستلخفة بوقع حبيرو نسو ترح زي كونه لعل تشارلسون كورونا فيروس كمسترخبو تفليت الله نو كورونا فيروس كحو زخيل مدهاني تخون أقدمو ككالخل زخيل كتابت زاقيت فاتيمو يلن هندي نزيقاتاتا أب أبايتهم كوشابو دحر محتاتا قلة قلة قن حق تحيسوم نقدام كوتس وكوان تفتنو بوليس هندي قن نتوم أب قدام تسنحوهم سبات ببتري النقط قطو ناب أبايتهم كأتوهم كقبرو علم اللو كورونا فيروس كساب حجي إذا خبها زي كآل كتباو عنوات أسعبو كان تهلوه بخمز خونتات كساب معاس كمز قدسل نعلم أجدني قواله تمارا مرت خمز بلوه كتابت كركب تتخايلو منالبات كاب عسر تخلته كساب عسر تشمان تأوارح كوسد يخيلي كساب شعقن سابات كتنك قطر حيزلوه بزخونه أبها قرنا إتن نحيالو هزبي بنات أزقل قلاز نبرا كلينيكات لومي أزين مدليو أنيرن كلينيكات عاتيخة كلينيكات كتكفت جنزب ملمانجن أين قرت عنا مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من زبراء استفر علي تحفات تنك أسأس المثلتاتن كعدم محتتاتن حيزا بذكار يسكبر أبنا ترى الوقت التغرب مدبيا فوتي لساني من يزعط واني
ኣይሰግድን ኣነ ኣብ ጣዖት ምላኺ ክጣወኽ ግና መሰለይ ፍትሒ